شریف جیڑھا نا، او دن نواز شریف دے نال اچاؤ، ٻالا، پرے کر۔ اچھا، ہک منٹ کھڑ تے سہی، میݙے نال تے کھڑ چا۔ اتنی کاوڑ کیوں ہے، اتنی کاوڑ؟ خار آندے، میں بکھ بکھ مر ݙساں۔ ہاں، ایمان نال چاہ دا پیسہ کائنی۔ عمران خان دے دور وچ ہن پئے پیسے؟ بالکل بروت ہے، ایمان نال ہر شے ہے۔ اڄ کل کیا ہے؟ پار سال 45 روپے لیٹر ڈیزل ہے۔ ہݨ میرے گاݙی گھر کھڑا ہے نا، پٹرول ڈیزل کولوں وجہ 2 مہینے تھی ڳئے میرے گاݙی گھر کھڑا، مزدوری نہیں لبھدا ہے۔ ڈیزل 300 روپے تے پہنچ ڳئے۔ 300 روپے۔ دے وچ داݨا کائنی، اٹا کائنی، ایویں تائیں پوزا مریندے پئن۔ اے چ کشے کر۔ مرسی درکسی نا عمران خان۔ مرسی درکسی نا۔ نہ درکسی تے موقع تے مرسی درکسی تے۔ پہلے گولی نہیں چلائی، لا درک ڳئی۔ کیا بات ہے، ہک منٹ چاچا، ہک منٹ۔ جیل بھرݨ کوں تیار ہوں، عمران خان جیویں آرڈر ݙتے، اساں تیار ہوں، انشاءاللہ۔ او چاچا، روٹی نہیں ݙیندے اتھاں؟ کشے نہ ݙیون، مر ویسوں۔ مر ویسوں، بکھ مر ویسوں۔ وے کوئی سݨسی تے سہی، کوئی ڳالھ کائے نہیں۔ تیار ہے چاچا جیل بھرݨ؟ تیار ہے، تیار ہے۔ ہاں، تیار ہے۔ ٹی وی جیڑھے مستی کوں نہیں ݙیکھݨا ہے، اسیں عمران خان کوں ݙیکھݨا ہے، ساݙے متھݨ۔